صبح 9، 9:30 بجے نا ٹائم ہے، پتہ چلنا رات پئی وی۔ کوئی ٹریکٹر آلے لائٹاں بالی اوڑیاں۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھرا کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ بالکل جناب، اج صبح صبح نا ٹائم اور صبح صبح نے ٹائم جناب کافی زیادہ گرمی سی، دو چار دن ہوئی گئے۔ اور اج بارش ماشاءاللہ آئی گئی جی، جھکھڑ، طوفان، آندھی۔ اے جناب چیک کرو کتنے زیادہ آندھی، طوفان، جھکھڑ آئی گیا۔ صبح صبح کافی زیادہ اج آندھی ہے۔ ہن میں ہر کوئی گل وی نہیں ہونی، دھوڑ کافی زیادہ آ۔ میں اتھا مشیناں پر موجود ہاں جناب، عابد صاحب نی دکاناں پر۔ آندھی، طوفان، جھکھڑ، بادل آئی گئے، کیونکہ گرمی کافی زیادہ سی، اس وجہ تو اج کافی زیادہ بارش، کافی نھیری پئی وی تکنے ہو پئے۔ بارش کافی زیادہ تیز ہوسی۔ اے جناب بھائی عابد ہوراں ٹھیک آیا۔ صبح صبح اس طرح پتہ چلا نھیری پئی گئی۔ اے جناب، باقی ٹریکٹر آلے وی واپس جانے پئے۔ اللہ پاک خیر کرے۔ ایسا بالکل جناب اندھیرا ہونا جانا۔ کالے شاہ بادل آئی گئے۔ تک جناب چیک کرو، 9 بجے نا ٹائم ہے تے پتہ چلنا پیا رات پئی وی۔ اے سویرے 9 نا ٹائم ہے۔ ہیں بھائی عابد، میں صبح 9 نا ٹائم ہے تے پتہ چلنا رات پئی وی۔ کافی زیادہ بارش جناب آئی گئی۔ تساں اے 9 بجے نا ٹائم ہے جناب، صبح نا، صبح 9 بجے نا ٹائم ہے، پر تساں صورت حال تکو کہ اتھا پتہ چلنا کہ رات ہوئی گئی ہے، کیونکہ اندھیرا کافی زیادہ آئی گیا، بادل آئی گئے کالے، اس وجہ تو اندھیرا چھائی گیا۔ دن رات کو بدل گیا جی۔ میاں صاحب آنے کہ دن ہوئی گئی رات اچ۔ ڈاڈھی جھڑی اچھنی پئی۔ ٹریکٹر کوئی بنوں اچھنے پئے جناب، کچھ اپروں اچھنے پئے۔ او تکی سکنے ہو ٹریکٹر۔ صبح 9، 9:30 بجے نا ٹائم ہے، پتہ چلنا رات پئی وی۔ کچھ ٹریکٹر اپروں اچھنے پئے، کچھ ٹریکٹر جیہڑا ہے نیچے اچھنے پئے۔ انہیں چاہیے نا کہ لائٹاں بالی اوڑن۔ لائٹاں بالو۔ لائٹاں آن کری اوڑو۔ لائٹاں آن کری اوڑو۔ لائٹ آن کری اوڑو نا اوئے، موٹر سائیکلاں نیاں۔ نھیرا پئی گیا، اساں کو نہیں پتہ۔ واقعی نھیرا پئی گیا تے۔ ہاں، تے لائٹاں آن کری اوڑو۔ ہن میاں جی پچھے بارش اچھنی نے پئی۔ اے پچھے بارش ہے جناب، تکنی ہو جیہڑی چٹی جگہ تکنی ہوئی، ساری بارش ہے۔ ٹریکٹر آلے لائٹاں بالی اوڑیاں۔ ٹائم بہت دیر تک گئے۔ ہاں، ہن 10 ہوئی گئے نا، اگے 9 سے، ہن آہستہ آہستہ 10 ہوئی گئے۔ مہربانی جناب۔ فائنلی جی بارش شروع ہوئی پئی، کافی زیادہ تیز۔ صبح نے 10 بجے بالکل اندھیرا ہوئی گیا، ہر طرف سے نظر اچھنا ہوسی۔ ہن بڑی تیزی نال بارش شروع ہوئی پئی، بارش ہونی پئی۔ اے چیک کری کنو کہ میرے تساں کی نھیرا ہی نظر اچھنا ہوسی سارا، کوئی چیز نہیں دسنی۔ صبح نے تقریباً 9:30، 10 بجے نا ٹائم ہے اور بارش کافی تیزی نال ہونی شروع ہوئی پئی۔ اور جمعہ مبارک نا دن ہے۔ گرمی کافی زیادہ سی، دو ترے دیہاڑے ہوئی گئے، تے اج ماشاءاللہ موسم ٹھنڈا ہوئی گیا۔ ہوئی جاسی مزید ہور، بارش شروع ہوئی پئی، بارش ہونے نی وجہ تو موسم ٹھنڈا ہوئی جاسی۔ اے جناب چیک کرو، آندھی طوفان بارش۔ گرج چمک نال ہونی پئی بارش، طوفانی بارش، تیز بارش ہونی پئی۔ اے میریاں چ تکو۔ جناب، ہور زیادہ تیز بارش ہونی پئی، کافی زیادہ طوفانی بارش ہے۔ اے باڑیاں چیک کری سکنے ہو کہ پانی پانی ہونا جانا۔ کافی زیادہ جناب، صبح نا ٹائم سی، صبح صبح نا ٹائم اس طرح پتہ لگنا کہ نہیرا چھائی گیا۔ تکی سکنے ہو کافی زیادہ پانی اور بارش نی وجہ تو باڑیاں چ پانی کھلنا شروع ہوئی پیا۔ اے تک جناب چیک کرو، آہستہ آہستہ ہن لو ہونی شروع ہوئی پئی۔ باقی بارش کافی زیادہ چمکنی اور گجنی وی ہے۔ گرج چمک نال تیز بارش نا نزول جناب چھترو ڈڈیال آزاد کشمیر اچ، اور نال ہی جناب ژالہ باری وی ہوئی ہے اور ہونی پئی نال نال آہستہ آہستہ دوبارہ پھر ہونی پئی۔ اللہ پاک خیر کرے۔ اے ہن جناب تکو نال ہی تیز بارش نال باڑیاں چ پانی کھلی گیا۔ حالے تک اسے طریقے نال بڑی تیز بارش ہونی پئی۔ اے ٹریکٹر وی کھلتے وے، ٹھیک ہے، ادھر اے ٹریکٹر کھلتا وا۔ باقی باڑیاں چ پانی جناب چیک کری سکنے ہو، پرنالے جناب بگنے پئے فل۔ بڑا سوہنا، بڑا پیارا موسم، ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی۔ کافی زیادہ گرمی سی، لیکن اللہ پاک نا احسان، اللہ پاک نا شکر کہ بہت اچھا موسم ہوئی گیا۔ جناب چیک کرو نا، نکے انجوائے کرنے پئے بارشاں وچ، نہانے پئے، بارش تو لطف اندوز ہونے پئے۔ کافی زیادہ گرمی ہے تے گرمی نا جناب تروڑ بارش وچ نہانے پئے بچے۔